خاوتي خوتاتي صباح الخير عليكم جيسبر راكم ملاح صافي لونطون واقيلا on s'est pas adressé à vous سمحونا on avait beaucoup de dossiers à traiter beaucoup de problèmes à régler mais اليوم je tenais absolument باش نهضر pour faire cette chronique ou là ce décryptage ou là ce coup de gueule on sait plus quoi comment faire la différence مول الديسكور اللي داروا الوزير الداخلية تاعنا نور الدين بدوي في الملتقى اللي داروه زعما على ليميغراسيون إليغال داروا ملتقى وزير الداخلية plutôt devant les ambassadeurs devant des walis devant des hauts cadres de l'État دار un discours وين يحلل il a analysé يعني les origines les sources مصادر تاع المشكل تاع الحرقة يعني المشكل تاع الحرقة اللي à cause duquel des jeunes algériens يموتوا في البحر يعني شفنا لي تراجيدي شفنا واش صرا في رئيس حميدو شفنا اتخاف توت الجيري يروحوا لي بلاج يخرجونا ديكور هذا الوزير واش قال على حسابه ان المشكل تاع الحراكه في بلادنا هما 51 باج فيسبوك راهم يحرفوا على الناس باش يروحوا هو هضر على الناس اللي تغني في الاستاد هضر على حتى على لي ميديا الكترونيك اللي كيما حنا ولا لا بريس على الصحافه اللي قال لي تعطيه ان ديسكور تاع ديزيسبوار وقال لك بلي انا راح نقاضي جو في بورسويفر اون جوستيس 51 باج فيسبوك اللي على جالهم الناس راهم يروحوا يحرقوا يا جماعه رانا في 2019 كيفاش وزير عيب يا سي بدوي انت لك حاب زعما تولي وزير اول واللي عندك زعما طموحات سياسيه وزير قدام السفراء قدام دي هوكاد دو ليتا قدام دي زانتيليكتويل يهضر دو سيت مانيير كومون بوتون ايماجيني كو لا جونيس الجيريان 51 pages Facebook, ils ont poussé à l'hsab des derniers chiffres à l'ADDH, la Ligue algérienne de défense des droits de l'homme, ils ont poussé 40 000 Algériens pratiquement, 40 000 Algériens, منهم déjà, منهم كبار, منهم دراري, منهم عجايز, منهم شيوخة, حبوا يروحوا العام اللي فات 2018 باش يروحوا لأوروب وداروا الحرقة. يعني هذو ناس تبعوا هذو 51 باج فيسبوك. يعني يسحب لي باج فيسبوك هما راهم يحرصوا على الناس. يعني الحرقة هذه لو كان يحبس الفيسبوك في الجزائر ما يكونش كاين الحرقة. هذه الهضرة الزايدة هذه ماهيش هضرة. سي با ان ديسكور دين d'un ministre de l'Intérieur. Les gens, monsieur Bedoui, راهم يحرقوا راهم يروحوا من البلاد parce qu'il n'y a pas de travail, parce qu'il n'y a pas de justice. Notamment la justice sociale, parce qu'il y a comme des oligarques, des milliardaires, ils ont des projets qui مشفناها على حد التيزي وزو تاع 70 مليون دولار 3 ans après الطريق تتحل كومبلي تولي طاب تطرطق ودراهم ما بناش وين نروحوا ولو جون الجيريان مازال يخلص 3 ملايين و500 ولا 3 ملايين اذا صاب خدمه ولا 2 ملايين يقول لك عيش بها علاش الناس راهم يحرقوا باسكو ما كاينش عداله في الجزائر من هبه اللي يسرق بوطه بن يضربوه بعامين 3 سنين حبس واللي يسرق ملايير ويدي دي كريدي بونكير على البنوك العموميه واحد ما يحوس عليه وكونتخار يقدر يدوروا في الشيراتون avec une suite على العام اللي غارونتي اللي ابوني. Voilà pourquoi الناس راهم يروحوا parce que les jeunes algériens ne sont pas représentés parce que la majorité اللي كيما الناس نتايا سي بدوي وكاع الوزراء من يحيى من بدوي حتى رئاسه الجمهوريه كاع في عمرهم 80 70 60 سنه ما كاين حتى شاب جزائري 30 سنه 40 سنه ما كاين حتى مسير في الجزائر عنده لاج تاعهم qui peut communiquer avec eux qui peut leur expliquer qui peut leur donner de l'espoir et qui peut leur donner un modèle de réussite. علاش الناس راهم يروحوا على جد ديكتاتوريه مرزوق تواتي عدلان ملاح اللي يكتب في الفيسبوك يرفدوه لي جورناليست اللي يبلغ على الفساد رفدوه الكوميديان بوعكاز وما سلكش حتى فوديردوف وما سلكش باسكو من هبه ودبه يدخل الحبس باسكو من هبه على جال قروشيره ترمي واحد 5 سنين حبس وواحد اللي دي مليار دو ديتورنمون. Personne ne rentre en prison. Ce sont ces réalités-là, ces vérités-là qui poussent les Algériens à partir à la harga, à risquer leur vie dans des embarcations de fortune, où ils disent qu'il y a des doudes, ou il y a des hout, ou il y a des doudes. Voilà les véritables réalités. Ce n'est pas les 51 pages Facebook. Wallah, les administrateurs, les pages Facebook algériennes en prison. Elle va rester. Les solutions existent. Les solutions existent, ce sont d'abord créer des emplois, créer des richesses, donner une justice sociale, donner l'espoir aux jeunes algériens, leur dire qu'il y a une véritable justice. Mais si je fais des images, à chaque fois dans les visites officielles, il y a un dirigeant algérien, une armée pour le protéger. انتم العياشين في المسيلة طاح في تقبر 40 متر ما سلكتوش. كيفاش حبيتوا تسلكوا une jeunesse algérienne? Elle est depuis des années, elle crie son désespoir, depuis des années elle cherche un travail, depuis des années تحب واحد يحب يتزوج ما يقدرش يتزوج وكي يتزوج مع مرته وين elle va accoucher يروح للسبيطار يخاف عليها.
C'est ça la réalité de l'Algérie d'aujourd'hui. Donc aujourd'hui, c'est pas le discours de désespoir. S'il y a un discours de désespoir en Algérie, c'est parce qu'il y a une gouvernance de désespoir, monsieur Bedoui. Et la gouvernance de désespoir, vous en êtes l'exemple parfait. Vous en êtes même l'ambassadeur et vous en êtes l'illustration parfaite de l'échec. Parce que cette gouvernance, comme voilà eu des désespoir. Comme un exemple. Est-ce que سمعتوا باللي في بلادنا depuis 2017 درنا واحد la mesure اللي كنا حنا جرينا عليها etc. C'est le Conseil supérieur de la jeunesse. اللي داروا un décret هاو قدامكم le décret exécutif présidentiel de 2017. ونورمالمون في الكونساي هذايا supérieur de la jeunesse يكون كاين فيه 170 membres منهم هامليك 76 jeunes issus des 40 wilayas. هذا le Conseil supérieur de la jeunesse كان normalement من 2017 هو il devrait exister. Le décret خرج في البابيي راهو هنا مي اوريليتي حتى واحد ما هذا الكونساي جامي ما شفناه. هذا لو كونساي سوبيريور دو جونيس كان من لو رول تاعو انه يكون ان انترميديير بين الدوله بين السلطه وبين الشباب الجزائريين وياخذ بعين الاعتبار مشاكل تاع الشباب الجزائريين ويطرحهم على او نيفو يعني او نيفو تاع السلطه ونصيبوا حلول ونصيبوا دي سوليسيون. وراه الكونساي سوبيريور دو لا جونيس وراه الديكري خرجتوه. علاش ما كنتش تخدموا باللوا هذه؟ علاش القانون هذا ما كنتش تخدموا به؟ علاش ما عندناش هيئه رسميه وين حنا الشباب الجزائريين اون سو سون ريبريزونتي اون سو سون ايكوتي ونقدروا نطرحوا مشاكلنا والسلطه تسمع لنا والوزراء يجيبوا مشاريعهم يجيبوا دي بروجي يجيبوا دي فري سوليسيون. سا il est à l'arrêt. Ce conseil supérieur de la jeunesse il est à l'arrêt. C'est une utopie qui n'a jamais existé. Quel est le véritable problème, monsieur Bedoui? Mauvaise gouvernance, des mensonges que vous n'avez jamais cessé de dire aux jeunes Algériens ou le discours de désespoir quand vous faites de la gouvernance de désespoir.